الاشياء تدخل في لو دومين تاكتيك جو كرو با سيتاي لا سو ماشي يمكن لك تخسر 4-0 تخسر ديك كيلاب كيلاب با اون سول فوت كيلاب بوكو بوكو دو فوت سير بوكو دو بلان ف ان شو توت اناليزي سيت ان نوفراج ولكن كيما قلت سا ريست توجور اون ديفيت ا زيرو بوان اللي تيضر شويه سي لو سكور اي سورتو لا مانيير باش اون اسومبري اون ايو دي زابسونس On a eu des absences qui m'ont au niveau mental et au niveau de la concentration. Les mêmes mois, on a que des rounds de travail comme Hajj Mouidad. Et qui m'ont dit, le plus important, le match maintenant terminé, il faut voir ce qu'il va faire sur la barre. On va essayer, qui m'ont dit, de revenir à notre ligne de l'assassinat qui font et qui ont fait notre force. Peut-être reposer et avec beaucoup de lucidité, qui m'a amené, Inch'Allah, des rounds. واحد الحليل اللي يكون في المستوى اسيي دو كوريجي نو زيرو الحمد لله فريق اللي كون ميم اوني لا باسكو نا بوكو دو ميريت اي اللي تنوعدو بالجمهور ديالنا سي كونفورتو ديال السنه ان شاء الله.